Bonjour mes chéris, j'espère que vous allez bien. De retour avec vous aujourd'hui dans cette nouvelle vidéo qui va être encore dans les deux langues les filles, parce que justement vos votes ont été mitigés. Donc du coup on va, pour faire plaisir à tout le monde, donc je vais rester comme j'ai commencé depuis le début, c'est-à-dire à parler les deux langues à chaque fois, à chaque vidéo. Je veux partager avec vous aujourd'hui un bon gâteau, un très bon gâteau qui est à base de clémentine. Donc pour ce gâteau là, donc il va me falloir 6 clémentines, dont 3 non épluchées et 3 épluchées comme vous voyez devant vous. Il va me falloir ici 15 centilitres d'huile végétale. Il va me falloir ici 110 g de yaourt nature. Il va me falloir 130 g de sucre, 3 œufs, 16 g de levure chimique et 300 g de farine. Donc voilà. السلام عليكم حبوبات ديالي، كي دايرين؟ لاباس عليكم؟ اموركم هانيه؟ نتمنىكم ان شاء الله تكونوا على ما يرام كما العاده. رجعت لكم بهذه الوصفه الجديده ان شاء الله اللي غادي تكون بجوج لغات كما كتشوفوا، حيت لي فوت ديالكم كانوا شويه النص بغا فرنساويه النص بغا العربيه، دونك فوالا ما قدرتش نفرق ما بيناتكم. نتمنى كوميم تتبعوني واخا هكاك، وفوالا ونتكل عليكم، نتكل على تعاونوني وتدعموني كما العاده ان شاء الله. غادي نديرو هاد النهار هاد الوصفه اللي هي تاع واحد الكاطو ديال الكليمونتين اللي انا بعدا راجلي كيحمق عليه. غادي ان شاء الله بغيت ندير فيه بليزير وكلشي ونديرها له باش يشرب معاه قهوه ولا كويس ساعتين. راه خدام دابا في الجرده، وان شاء الله غادي نخرجوا لعنده باش نشوفوا واش كيدير، كيجمع لا تيغاس وداك الشيء. المهم غادي نبداو على بركه الله. هنايا غادي خاصنا لهاد الوصفه 6 ديال الحبات ديال الكليمونتين. هنايا عندي 3 ما مقشرينش و3 مقشرين. غادي خاصني هنايا 15 سنتيلتر ديال زيت نباتيه. غادي خاصني هنايا 110 غرام ديال الياغورت الطبيعي دانون نصوص. غادي خاصني هنايا 130 غرام ديال السكر، 3 ديال البيضات، 16 غرام ديال الخميرات الحلويات، وهنا غادي خاصني 600 غرام ديال الدقيق الابيض. هادشي اللي غادي خاصنا لهاد الوصفه. دونك غادي نبداو على بركه الله. Donc mes chéris, on va commencer la recette. Donc pour ça, je vais mettre toutes mes clémentines dans mon Thermomix. Donc vous utilisez bien entendu n'importe quel robot que vous avez, c'est-à-dire un blender, un Thermomix que vous avez. الحبوبات ديالي غادي ندير الكليمونتين ديالي في الترموميكس. نتوما غادي ديروه الا ما كانش عندكم الترموميكس ماشي مشكل، ديروه في البلندر، ديروه في اي روبو عندكم. دونك غندير هادو اللي قشرت فوالا، والاخرين دونك je les ai bien lavés hein, évidemment, donc ce qui est normal et logique. دونك غادي je vais les couper. غادي نقطعهم البنات على 4 هكا، وغنديرو كله. je vais mettre vraiment le tout avec la peau et tout ça. Donc j'ai enlevé évidemment la tête de la clémentine. حيت ليها هاد الراس ديالها وغسلتها بطبيعه الحال، غسلتهم مزيان. je vais rajouter mes 3 œufs. البنات غادي نزيد انايا البيضات ديالي، هاد 3 البيضات. لا et voilà. Donc je vais les mixer. البنات دابا غادي نخلط هاد المكونات هادو مع بعضياتهم وغنطحنهم ومن بعد نرجع معكم. Donc voilà ce que ça donne les filles, ça doit ressembler à ça. البنات ها هو الخليط ديالي. Là mes chéris, je vais venir filtrer mon appareil. Donc البنات غادي نصفي هاد المكونات هادو، داك الكليمونتين مع البيض. Donc voilà, on va rajouter le reste de nos ingrédients. البنات غادي نزيدو دابا المقادير الاخرين. دونك السكر،
الزيت دونك l'huile. On va rajouter notre yaourt. Danone ديالنا. Notre levure chimique. Et notre farine. ونزيدو الدقيق ديالنا. Notre appareil doit ressembler à ça. Voilà. Donc là, le moule est prêt. Donc je vais verser mon appareil à l'intérieur. Le البنات هو المول ديالي وجدته. غادي ندير فيه الخليط ديالي. Voilà. Moi j'ai pris un moule comme ça, mais vous prenez celui que vous voulez. Voilà, il est prêt à être enfourné à 180 degrés pendant 45 minutes. البنات صافي دابا الكاطو ديالي هو وجد ان شاء الله غنديرو في الفران على درجه الحراره 180 وغادي نديرو 45 دقيقه ان شاء الله. نرجع لكم ان شاء الله من نوجد. Salam Gigi. T'as bien avancé déjà, t'as tout enlevé? Ouais. Oh, tabarakallah عليك. tabarakallah عليك Gigi. Ouais. T'as démonté la table et tout? Ah bah c'est cool. Voilà, c'est génial. البنات ها سميتو اللي قلت لكم الجرده كانت عامره فريمون كانت عامره دونك كوم بوبي با ما كناش نقدروا نتمشاو على الغازون وكلشي باسكو عاودوه هانتوما كتشوفوا تعاود كله الغازون دونك مازال فيه كلكو تقابي كما كتشوفوا مي غادي ترجع على سوسيتي غادي ترجع ان شاء الله باش تقاد لينا هادشي اللي بقى وكلشي ان شاء الله غنوريكم القدام. دونك ديجا درنا حيط ما كانش عندنا الحيط كان عندنا ان بوتي موري مع
كيفاش كيقولوا له بعدا السور ولا لا ماشي السور بحال ان غرياج او دوسو دونك اي لا اون ا تو شونجي دونك مازال غادي يرجعوا يصاوبوا لينا هنا ils ont fait le dessin mais ils ont pas encore au printemps inchallah ils vont revenir. Mais là Gigi, pourquoi tu arroses alors qu'il y a le tuyau là? Ouais. Oui, oui, mais bon. Bah justement, pourquoi tu te casses la tête? Bon, t'as bientôt fini là? T'as bientôt fini là?